السلام عليڪم ناظرين اوهين ڏسي رهيا آهيو ايس ٽي وي نيوز مان آهيان خديجه فاطمه نظر وجهون ٿا هن مهل جي اپڊيٽ تي ناظرين سجاول کان سليم ملاح جي رپورٽ موجب تعلقي جاتي جي ٻارڻ آباد پوليس جي حد انڙ فارم لڳ اڄ ڏينهن اڳ ٽن ٻارڙن جي ماء روزينا زال حمزو ملاح سان رات جي وقت معصوم ٻارڙن جي سامهون کيس زيادتي جو نشانو بڻايو ويو Amir Albahar social farm team Akash Baghal جي اڳواڻي ۾ متاثر خاندان سان تڏي تي پهچي معلومات ورتي ان موقعي تي متاثر عورت ۽ سندس مڙس حمزو ملاح چيو ته وحشي دردن بدري ٻارڙ رمضان ٻارڙ اسان سان ظلم ڪيو، هن رات جي وقت گهر ۾ داخل ٿي زيادتي جو نشانو بڻايو، اسان غريب بي پهچ آهيون، جوابدار بااثر آهن، جن کي سخت سزا ڏني وڃي. هوڏانهن مير البحر سوشل فارم جي مرڪزي اڳواڻ آڪاش ٻگهل متاثر خاندان سان همدردي جو اظهار ڪيو، انصاف فراهم ڪرائڻ جي يقين دهاني ڪرائي. ان دوران انساني حقن جي تنظيم جو اڳواڻ غلام حسين ميربحر، انصاف يوٿ ونگ ضلعي سجاول جو انفارميشن سيڪريٽري سليم الله خاصخيلي ٿا جو عبدالشڪور خاصخيلي، ملاح اڳواڻ حميد ملاح، حنيف ملاح ۽ ٻيا پڻ موجود ھئا.